الائي ڪهڙي نڀاڳي وري فون ڪئي آ. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال اٿئي خانو خان؟ اي گامو خوش آهين؟ ڪهڙا حال آهن ڪهڙا حال؟ سڀ خير آ. ڪهڙا حال آهن؟ خوش چاڪ چڱو ڀلو جوڙ متارو ٻار ٻچا اوڙو پاڙو ننڍو وڏو گڏهه گابو امي ابو اوسو پاسو پوڙهو پڪو چاچو مامو نانو ڏاڏو نينگر ناٺي سڀ خوش ويٺا آهيو ڀائو؟ ڀائو پاساري دڪان تي بيٺو آهين يا حال احوال پيو ڪرين؟ ڀائو پوء هاڻ تون صبح ساڻ مون کي فونون ڪندي مون کي حساب ڪتاب ڪرڻ ۾ ڏاڍو منجهائي ڇڏيو اٿئي تو مان ته لوهه ٿي آئون ڇو فون ڪئي اهي؟ مون اڃا ڳالهه ئي ڪانه ڪئي تون شروع ٿئين بس. سڀ خوش ويٺا آهيو؟ ها ها خوش آهيون فون بند ڪر مون واري موبائل جو بٽڻ خراب آ ڪٽڻ وارو. ڪهڙو ڪنڌ؟ ٻوڙو آهين يا؟ ٻوڙو پاڻ گاريون ڪونه. اڙي پوء گڏهه ڪا آهن ڀلا. الائي ڇا پيو چئين. اڙي بند تو ڪريس. اڙي ڪنڌ مشرو ڪونهي ڇڏي ويو. سپا ٻوڙو آهي نه مال ڦاسي جي آهي نه فون ئي نه ڪئي هاڻ سائين موبائل جو بٽڻ بند آ ڪيئن ڪري بيٽري ڪڍڻي پوندي. ڇا پيو چئين، گاريون پيو ڏين، پاساري وارو سامان پيو ٻڌائين، الائي ڇا، مون کي ڪا سمجهه ۾ ڪونه ٿي اچي ڳالهه. بند ڪر بند. اڇا بند ڪيان.